بند ٿي ويا. جنت ۾ هيس ۽ اڄ هتي آ وڏو تڪرار منهنجي زندگي. نائبي جو ڏس مون کي منصب مليو. نائبي جو آ مون کي منصب مليو. رب جو ٿي اعتبار منهنجي زندگي. واهه جي حافظ حياتي آ ملي ماء جو آ پيار منهنجي زندگي. منهنجي زندگي دشمني جو خار منهنجي زندگي. هاڻي هڪڙو ٻيو ٿا ٻڌايون. نه ڪو پنهنجي مرضي سان پيدا ٿياسين نه ڪو پنهنجي مرضي سان ئي يار مربو. نه ڪو پنهنجي مرضي سان پيدا ٿياسين نه ڪو پنهنجي مرضي سان ئي يار مربو. پوء اچڻ ۽ وڃڻ جو جي وهنوار ورتئي ته دوزخ بهشت مان ڪهڙو پاسو وربو. نه ڪو پنهنجي مرضي سان پيدا ٿياسين نه ڪو پنهنجي مرضي سان ئي يار مربو. پوء اچڻ ۽ وڃڻ جو جي وهنوار ورتئي ته دوزخ بهشت مان ڪهڙو پاسو وربو. ڪو رشوت ڏئي ٿو ڪو رشوت وٺي ٿو ٻئي پاسا دوزخ جو ٻارڻ چون ٿا. ڪي بي ڏوهه مظلوم نياڻي کي ماري پوء ڪارو ۽ ڪاري جو ڪارڻ چون ٿا. اڙي نمازن ۽ روزن تي آ ويڙهه جن جي اهي ڪهڙو ڪلمو اچارڻ چون ٿا. حقيقت الاء جي ڪيڏانهن وئي هلي آ حرامين جي هٿ ۾ رڳو آهي حربو نه ڪو پنهنجي مرضي سان پيدا ٿي آهي. هينئر معاملو. الا سائين هينئر معاملو سڀ ڪو پنهنجو مچايو ويٺو واقفيت پنهنجي وڌائي. هينئر معاملو سڀ ڪو پنهنجو مچايو ويٺو واقفيت پنهنجي وڌائي ڏين ٻانگ هڪڙي وڙهن واعظن سئين واٽ سڀ ڪو به پنهنجي ٻڌائي. اڃا تائين راحت جو رستو نه ملين ڪو مندر جي پويان ڪو مسجد اڏائي اسان جو ته رستو ٻنهي کان الڳ آ انهن جي ئي گس تان نه ڪڏهن گذربو نه ڪو. هينئر معاملو سڀ ڪو پنهنجو مچايو ويٺو واقفيت پنهنجي وڌائي ڏين ٻانگ هڪڙي وڙهن واعظن تي سئين واٽ سڀ ڪو پيو پنهنجي ٻڌائي. اڃا تائين راحت جو رستو نه ملين ڪو مندر جي پويان ڪو مسجد اڏائي اسان جو ته رستو ٻنهي کان الڳ آ انهن جي ئي گس تان نه ڪڏهن گذربو. عمل ڪائي يار آهي اڱوٺو رڳو ڳالهه سڀ ڪو سڻائي سٺي نيت ۾ جني جي رهن نانگ ڪارا انهن جي پچر ۽ ڇڏي سي پٺي. حيا وارو جيڪو هتي هوندو حافظ انهي جي ته مرڳو حياتي مٺي. تڏهن شعر ٺاهي ڪو ٻارڻ ٿو ٻاجا ٻڌي جيڪ پاپي آهي رت پگهر ٻول.